زور في الأول أبدا كامل دارنا تاوش الحسناوين داك السيقارة إنثاس دياس toujours comme d'habitude donc l'accordage de la guitare non la mandole باش كنا ثاني نتبع c'est un accordage de mes tons plus bas c'est-à-dire l'accordage standard des fois donc ça se donne nous dagina t'accordim tu les files à cette position qui est différent ce qu'on appelle un accordage de mes tons plus bas donc qui guide ou faire bleu باش كنا des numéros تتبع assez facilement donc si tu donnes au dagina tu donnes كثر dagina tu donnes كان dagina ça devrait être suffisant pour les débutants ou je pense peut-être considérer un étiquette donc voilà donc un certain de va toujours comme d'habitude à partir d'Aouda c'est les différentes parties ah je vais voilà نزيد نعاود لا بارتي كي تنزواروث donc tu commences cinquième fil non quatrième pour un mandole dans le vide تستوي تزيد عاود avec un rythme normal voilà pour la première partie on a dit on donne لا وجدت سيارة بوصل شوية فوالا هذا قلت نكمل فوالا سير نعاود تقدر تلاقينا هاك تروجان في دوزيام كاز بعد عاود إلى رفرنا مزوارو عاود تساويل فوالا كنا تدخل مع رابيد ولا شاد فيها
جوست ان بتي ديتاي زعما كاينه اللي كيزيد يخدمها جو كان زعما عاودها تولي ما زعما ما تخدم ديال كاينه اليوم حتى ما تخدم مع رابيد دي فوا ديال مثلا ماركي ما كاثن شعبي الا ويدي نستخدم مال الفيديو ولا تستخدم من الفيديو كساري بودا دونك استخدم من لا بوزيسيون على كاينه باسكو خاطر لا بوزيسيون كاينه دونك الخيط بودا سي اكزاكتومون لا ميم شوز مي شعبي اون جينيرال روماركا خدم من على كاينه بون دونك جو زرا اكزاكتومون ايغال مي جو سوبوز داباري كنتواليا دي فوا ما ثاني يشوف باغ اكزومبل لاكينا توفر الخيط كسير دي فوا توفر الخيط كسير باغي دار دار تساوني لا بوزيسيون كاينه دو كان سي با الميم فيل سي فري كو سي با ايفيدون دو كان داك دونك متادين دي فوا سي با ايفيدون تخدم لا بوزيسيون وريش كسير تساون سيرمان باسكو سي با الميم فيل دونك جو سيبوز دي فوا يا سيرتان نوت سي تزمان ما تخدم دوث مواقير بعدا دون الفيد دي سيرتان فاسون وريش vaut mieux تخدم من ذاكينا vaut mieux تخدم من ذاكينا donc je pense que c'est une explication qui tient debout après les ran il a aussi dans le fait حتى ما توفر خيط الفيد هذه قيمه دي يخدم الصون assez longtemps voilà par contre المقله ذاكينا كان هاد كسمه ضاد نون اوتوماتيكمون الصوني لا الفيل هذه حفسه تسويت دونك دو ما تستخدم ما تستخدم لا نوت غير داكينا خير الفيدينا بودا دونك فوالا دونك داكينا واش داكينا جو بونس يستخدم دو غير داكينا تاع نسكن عنده دونك داكين دونك سوا كي سوا تفارق اكزاكتومون لا ميم فاسون وريش ما كنا تستخدم الخيط كاع كسير نعم ما كنا غادي تخمض داكي رغم كي ديفاش كي داكينا اشكي ونستخدم هاد النوت كاع وكاع بدا نستخدم الدفاع كي عاد باردون Voilà, juste pour la petite description, quelques mots concernant maths, la note égale, la cinquième case, la maths ou dans le vide. Donc voilà. Donc, ça serait bien qu'ils partagent leur connaissance.